رح نحكي بإن تاون عن المركز اللبناني للتعليم المختص كلاس. كلاس هالمركز اللي له أكثر من 17 سنة عم يشتغل مع الطلاب يلي عندهم صعوبات تعلمية، عم يوصل لحتى أنه يكون في عمل بشكل مباشر مع وزارة التربية. كل الجديد رح نعرفه اليوم من السيدة كارمن شاهين دباني. أهلا وسهلا فيكي. أهلا فيك رانيا، ميرسي على استقبالك. دايما وجودك إضافة لبرنامجنا. أهلا فيك. حضرتك مؤسسة ورئيسة المركز اللبناني للتعلم المختص كلاس. مرافقتك اليوم السيدة سيلفي فان لينت. Bonjour madame. Bonjour. Vous êtes docteur en sciences psychologiques et pédagogiques, membre du comité scientifique du CLES. السيدة فان لينت دكتور بالعلوم النفسية والتربوية وعضو بهالمركز اللبناني للتعلم المختص كلاس. مدام دباني، وصلنا لمحلات كتير متقدمة بهالعمل، هالعمل دؤوب جدا، ونحن طبعا بنتابعكم دايما وبنعرف قد ايه عم بيكون في شغل لهالطلاب ذوي الصعوبات التعلمية. خلينا بالبداية نرجع نذكر أي صعوبات تعلمية عم تهتموا فيها. عم نهتم بالصعوبات التعلمية، نحن بنسميهم الديس، يعني ديسلكسي صعوبة القراءة، ديسبراكسي صعوبة الحركة، ديسكالكولي صعوبة الحساب، ديس أورتوغرافي الكتابة، ديسفازي صعوبة النطق، والاي دي اتش دي اللي كلنا بنعرفه الهايبر اكتيفيتي، يعني افراط النشاط وقلة هدول اكثر التركيز. شيء هلا بنحتاج، وقلة التركيز طبعا. هول يلي بتهتموا فيهم، لانه هول الصعوبات التعلميه بيعملوا مشاكل كثير بالتعلم. ممكن يوصل ولد لحتى انه يسقط وما يكمل مدرسته، وهون عملكم عم بيكون لحتى تساعدوا هالطلاب انه يتابعوا هالمشكله الصغيره، نصغرها بعد اكثر، ويقدروا يكملوا علمهم ويوصلوا لمحلات اكثر واكثر. ان كان بالدورات التدريبيه اللي كانت عم تنعمل، لمين عم بتكون الدورات التدريبيه من قبل كلاس؟ كنا عم ندرب اول شيء المنسقين التربويين بوزاره التربيه، واليوم عم ندرب من 3 سنين من وقت ما بلشنا مشروع غرف الدعم، عم ندرب معلمات غرف الدعم ليقدروا يساعدوا الولد بقلب المدرسه. ولما بنحكي يساعدوا الولد بالمدرسة، هيدي طريق طويل أو حتى عمل متكامل رح نحكي عنه أكيد مع السيدة فان لينت. مدام فان لينت, quelles sont les conséquences quand un enfant a une difficulté d'apprentissage, une des 10 dont Madame de Bene a parlé? Les difficultés au niveau de l'apprentissage vont faire que cet enfant a d'abord un peu moins de confiance en soi, d'estime de soi, et donc il a peur. Il a peur parce qu'il ne se sent pas tout à fait capable, même si effectivement il a un quotient intellectuel qui lui permet tout à fait d'apprendre. Et donc c'est important qu'à l'école on lui accorde un peu plus de temps, qu'on fasse en sorte qu'il ne se croit pas inférieur aux autres, et donc d'avoir tout le temps des notes, et des notes qui ne sont pas encore très bonnes parce qu'il est en train d'apprendre, ça contribue à un cercle vicieux où lui il dit ben voilà, moi je ne sais pas faire aussi bien que les autres, et du coup il n'a plus envie parce qu'il est fatigué. Tout apprentissage scolaire va lui demander beaucoup plus d'attention, beaucoup plus de concentration, et parfois l'enseignant va dire ben voilà, tu n'as pas bien étudié, regarde, tu n'as pas bien réussi, alors que lui il a pris le double de temps pour étudier. Et donc, si ça se reproduit trop, qu'est-ce qu'il va faire? C'est-à-dire, je ne m'engage plus, je ne le fais plus. Motivation est à zéro. Évidemment, décrochage. لكن عم بتفسر لنا دكتور فان لينت بانه هالولد يلي عنده صعوبات تعلميه، اول شيء بيصير معه هو قله الثقه بالنفس، وهيدا بيكمل مع هالعلامات يلي ممكن تكون واطيه ببعض الاحيان، والتعامل الغير صحيح اذا كان هالاستاذ منه مجهز ومدرب لهالموضوع. وهون بيصير فيها الدوامه يلي بيدخل فيها الولد، انه انا علاماتي منا منيحه، ما بقى بدي ادرس وما بقى بدي اشتغل وبدي اوقف حتى المدرسه. عم بيصير في توقف عن المدرسه لما بيوصلوا للبروفي. خلينا نحن نوصل لقصه البروفي اليوم يلي عم بيصير في عليها شغل كثير. هو التسرب المدرسي كثير مهم للمجتمع طبعا. يعني اذا ما بنساعد الاولاد اللي بيتسربوا ما يتسربوا، رح نزيد الوطء على المجتمع طبعا، وكل شيء السلبي اللي بيجي من وراه. هلا بالنسبه للثقه اللي عم تحكي عنها، وزاره التربيه عطتنا ثقه كبيره، انه عينت كلاس من الادوات اللي بتساعدها لتشخيص الاولاد اللي عندهم صعوبات للبروفي.
لانه لهلا كان في صعوبه يتعرف خصوصا بالمدارس الرسميه، لانه البروفي ليتشخص بكلف مصاري، واهالي المدارس الرسميه ما عندهم دائما يدفعوا $500 و$1000 ليشخصوا. نحن التشخيص عندنا مجانا. مشان هيك رح يصير في فرصه للاولاد اللي بالمدارس الرسميه ينعرف شو بهون، اذا عندهم صعوبه تعلم، اذا لازم يقدموا البروفي بطريقه مختلفه، اذا لازم يصير في تجهيزات خاصه لهم، والا اذا لازم ينعفيوا. هو هن كثير قليل اللي لازم ينعفيوا من البروفي، كثير قليل اللي لازم ينعفيوا، لانه الطرق صحيح انه لازم نكون مدربين عليها، ولكن هي طرق سهله، يعني منا هالشيء هالقد معقد انه نقدر نهتم بالولد. Au brevet, Madame Van Lint, qu'est-ce qu'il faut faire pour aider cet enfant? Est-ce que on doit lui faire un contrôle spécialisé pour lui, ou bien est-ce qu'il suffit seulement de lui donner un peu plus de temps, ou bien de l'aider un tout petit peu? Comment il faut faire? Ici, pour le moment, ce qu'on pense, c'est qu'il doit avoir le même brevet que tout le monde, mais justement lui faire des allègements, des accommodations. Donc au niveau du contenu, ce sera la même chose. Mais si par exemple dans une consigne, on va lui dire tu fais ça et puis ça, c'est difficile pour lui. Alors on va le faire une chose à la fois. Tu fais d'abord ça, et puis ça, et puis ça. Qui aide à dire ça? Est-ce que le prof doit l'aider? Est-ce qu'il doit être avec lui? Il suffit que les papiers, que les épreuves écrites soient faites en fonction, que la question soit divisée en 3 parties, plutôt qu'une seule partie qui contient les 3. Juste ça, ça lui permet que les formulaires de questions soient plus aérés, qu'il y ait moins de choses sur une même feuille. Déjà ça l'aide. Qu'il y ait plus de temps, que peut-être il soit dans une salle avec moins de personnes pour qu'il sente qu'il soit plus à l'aise. S'il est dans un grand auditoire avec 100, 200 personnes qui passent un examen, il est déjà tout à fait perdu parce que c'est un endroit qu'il ne connaît pas bien et il risque rien que là d'avoir un stress qui le paralyse. Parce qu'un stress peut être positif, j'arrive du coup à montrer tout ce que je sais faire, ou bien un stress qui paralyse. Si le stress paralyse, alors le brevet, il ne fait que tester la résistance au stress. Le brevet ne veut pas tester la résistance au stress, il veut voir dans toutes les disciplines académiques, est-ce que l'enfant a pu apprendre. On évalue un peu. Et donc, si on le met en stress et que ça le paralyse, on n'évalue rien du tout. Et donc, on loupe tout à fait l'objectif. لكن مش بالضرورة أنه ينعمل امتحان خاص لهالطلاب، بكفي أنه يكون هالامتحان مسهل شوي، بعض التخفيفات، شوية وقت أكثر، السؤال يكون مقسم على أقسام، ما يكون هالسؤال المتشعب مع بعضه، الورقة ما تكون كتير فيها معلومات، يكونوا المعلومات مخففين على عدة أوراق، ويكون حتى موجود بمكان انه يكون مرتاح، ما تكون الغرفه كثير كبيره وكثير مكتظه، لانه هيدا الشيء رح يعمل له ستريس كثير كبير، ورح يخليه يمكن يصير كليا عنده شلل تفكيري بهاللحظه بالذات، وما يقدر ابدا يشتغل. مدام دباني، كيف عم بتصير الامور على الارض؟ كيف عم يوصلوا اسامي هالطلاب؟ كيف عم يتواصلوا معكم لحتى يوصلوا اساميهم ولمين؟ وكيف عم بيتم التعامل مع هالموضوع؟ الاشياء اللوجستيه. ايه هلا هيدي اللي عم نقررها مع وزاره التربيه. مبروك يعني بالبدايه انه صار هالاتفاق الرهيب والفظيع والكثير مهم. مزبوط، بس كمان الاتفاق هو مسؤوليه كثير كبيره علينا، ونحن قد ما فينا ان شاء الله قد ما فينا عم نجرب كلنا نكون قدها، مثل ما الملك عم بتقولي حضرتك. امبارح كان عندنا اجتماع، بعتقد انه رح تصير هيك القضيه، انه المدرسه رح تقدم طلب للوزاره، الاهالي يعني بيسجلوا الولد. مدرسه خاصه ورسميه؟ كل المدارس لبنان. هيدا البروفي بيهتم بكل مدارس لبنان، ما فيها، ومدارس اللي قبل الظهر الرسميه وبعد الظهر كمان، ومدارس الخاصه. بيسجلوا اسم الولد بوزاره التربيه، بيمرق على اول لجنه. اللجنه بتشوف اذا فيهم يقرروا لوحدهم انه هالولد مثلا عنده مرض ولا عنده شيء، بشخصوا دغري بيبعتوه وين لازم يبعتوه. اذا عندهم في مثلا تشكيل بيبعتوه على لجنه من الدوبس كمان بالوزاره، بتشيل الاولاد اللي ما عندهم صعوبه. هلا عندهم صعوبه مش عم يعرفوا يشخصون، بيبعتوا لنا اياهم نحن. ومشان هيك فتحنا هلا مركز جديد بنفتتحه هالاسبوع ببدارو، مشان لنشخص الاولاد للبروفي، بس للبروفي. وهون بيصير فيها التعامل بينكم وبين لجان التربيه، بيرجع للوزاره وبيوصل للاساتذه المسؤولين على المراقبه وكل شيء. بيرجع للوزاره، ولجنه الوزاره هي عندها القرار الاخير
بتقول الولد اذا لازم ينعفى، اذا لازم يتساعد، ولا ما لازم ينعمل له شيء. هيدي معلومة من المعلومات الكتار بكلاس. طبعا رح بيكون في عنا لقاءات أخرى مع حضرتك مدام دبانة. بدي لكم يعطيكم ألف عافية. ميرسي بور فوت بريزونس مدام سيلفي فون لينت، وشكرا لوجودك معنا السيدة كارمن شاهين دبانة. أهلا وسهلا. ميرسي رانيا، ميرسي رانيا. رح ناخذ وقفة سريعة، منتابع مع فقرة بي بوزيتيف. خليكم معنا.